ان اہلها کانوا ظالمین۔ اے میتگ ءِ مردماں ظلم ءِ حد حدوداں ختم کرتا۔ اشانی معاملہ ہم مارا ختم کنگی۔ اللہ رسول ءَ پہ تعجب گو، نہ پہ دگہ پریشانی کہ اے چون پیغمبرے اودا ہست، اللہ رسول اودا ہست و قوم ءِ تباہی فیصلہ بوتا، نوں چی بی؟ فرشتہ جواب دا، قال ان فیها لوطا، ادا و لوط ہمودا ایں، اللہ عظیم الشان و گچینی رسول۔ ہما مردم کہ نبی و پیغمبرانی برکت تو اللہ فیصلہ کایاں۔ و فیصلہ ہم اہتا کہ پیغمبر ہمیں عرض کرتت کہ رب انصرنی علی القوم الظالمین۔ عرض کو کہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام فرمان کرت کہ لوط ہمودا ایں گڑا، یعنی اے ہبری پہ تعجب گو، نہ پرے اے شک یک کہ باریں اللہ گناہی چے کن۔ تعجب کو کہ باریں لوط علیہ السلام نجات طریقہ اللہ رب العزت فیصلہ چون ایں۔ زانتے کہ اے اللہ قانون نہ کہ وتی عبادت گزاریں بندہ یاں کہ عام ہمیں وقتی کہ وتی نبوت منصب و ذمہ داری سرایاں و ہما مردم کہ گوں اللہ رسول ءِ کارانی تہا گون آں، آیاں اللہ تباہ نہ کن۔ گڑا فرشتہ عرض کو، نحن اعلم بمن فیها، واجہ ما شرتر زانیں، دریناں زانیں۔ بلے فیصلہ اللہ ہمش کہ لننجینہ و اہلہ، آرا و آئی لوگ مردماں و آئی امتا، کسے کہ اہل ایمان ما آیانا نجات دیں، بلے ترا اے حالا دیں، انوں ترا اے چیز صحیح بگو۔ الا امرأته، بغیر آئی جن آدم، آئی چکانی مات، آ نجات پیدا نہ کن، آ ہمیں تباہیانی تہا گون ایں۔ آرا ہمدا تباہ بوگی ایں، ہلاک و برباد بوگی۔ انها کانت من الغابرین، چیا کہ کانت من الغابرین، اے پشت کپت۔ چہ ہدایت راہ کہ پش کپت، چہ نجات قافلہ و کاروان ہم پش کپت۔ خیر، قاصد چہ ادا پدا اہتنت لوط علیہ السلام خدمت۔ و اودا کہ اہتنت، اللہ، ولما أن جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقالوا لا تخف ولا تحزن۔ سبحان اللہ۔ لا تخف ولا تحزن إنا منجوك وأهلك إلا امرأتك كانت من الغابرين۔ گڑا وقتی کہ قاصد اہت و سر بوتنت لوط علیہ السلام خدمتا، سیء بهم، باز ملول و غمگین بوت، پریشان بوت۔ قوم سلیں عادتا سہی ات کہ چہ در اہتگیں مردماں نیلنت، گڑا آیاں ہمے وتی منحوسین و ناشر و ظالمیں کارروائی ءَ کننت۔ و دومی، وضاق بهم ذرعا، وتی اے شرفدار و مڑاداریں مہمانانی خاطرا بے وس ہم بوت۔ دست کوتاہ بوت کہ اگر اے قوم لوپر، درا لوپر تمامینانی شنی نوں ودی دود ہمے خبر جوڑ بوتہ۔ اے کہ کاینت ادا من چہ پیم گنشاں وتی مہمانانی عزت خاطرا جنگ و دعوا کرت کناں۔ من بے وس۔ مہماناں زانت خبر، متوجہ بوت۔ اللہ پیغمبر نزاں اے کئے۔ ہمے گندی کہ ہنچیں رنگ و ڈنگ و شکلاں کہ چد و پیش اے پیمیں مردم گندگ نہ بوتہ و اے دمگی نہ۔ کجے واللہ اعلم۔ خیر۔ آیاں عرض کو کہ واجہ تو مارا نہ زانے، دو کار مکن، لا تخف، چہ اے مردمانی سلیں حال و بود و عاقبتا مترس، ہچ نبی، غم ہم مکن، چے کہ کیت انت تئی سرا، تئی چکانی مال، تئی قوم، اے ملک و دمگ تمام تباہ باں، غمی گپ۔ اے غم ترا موارت پدا گڑا۔ بوت، بوت و شت، بلے پہ خدا۔ تئی خبر تا جاہے کہ ہستیں، انا منجوک و اہلک، ترا و تئی کٹم کل مردماں بغیر یکیں زالکا دریناں ما نجات دیں، ہچ پیمیں عذابی تکلیف آئین سرا نہیں۔ کانت من الغابرین۔ اے پشت مردم، اے در اصل اے جنین آدم وتی قوم حامی ات۔ باوجود کہ اے زانتی کہ منی واجہ کار حق سرا ہے، قوم ناحق ہے، بلے ہما کوریں قوم دوستی و راج دوستی ہمائی سرا، نہ کہ وت باعزتیں مردمی ات، حیاداریں مردمی ات۔ و قوم اے نہیں کہ اے کار حوالہ آئی بے پرواہ ات۔ حیا و عفت ایک اللہ قانون ہے کہ وتی پیغمبر و رسولانا آ اے پیمیں حالتانی تہ گرفتاری نیلی۔ بلے اشت کہ ایشی وتی قوم ہمے عمل باوجود ایشی کہ ناشرین انت، وتی قوم حمایت کو۔ معنی ایشی کہ ظالم حمایت وت یک تباہی ہے۔